بون نكمل لكم لا سويت. الوغ كيما قلت لكم دوك نتكلم لكم دابور على هاد لي زالمون، على هاد لي زالجيرو المون لي كي سون دو مير الموند تاع لي زالموند هادو تاع ليست. باسكو يا توت اون استوار كي ديريير سا. بون انايا كي وسيت هذاك الفيلم هذاك، ولا كي جو كنت جاي اكومباني هذيك l'Allemande de l'Ouest, l'Algérie, on a cherché sa famille, لقيناها, etc. ومن بعد après j'ai retrouvé plus tard après par internet qu'il y avait beaucoup كاين بزاف واحد اخرين اللي كانوا يحوسوا على باباهم sur par internet des pères algériens, mais هادو سي des allemands qui sont de l'Est. C'est-à-dire إما هم c'est des allemands de l'Est. ومن بعد ابري انايا جو سوي فوني على ليدي، تكلمت مع هذيك الالموند هذيك قلت لها انايا سري انتريسون دو فير ان روبورتاج، هي درت ان روبورتاج عليها دو فير ان روبورتاج بور تو هذو اللي راهم يحوسوا باباهم في الجيري، باسكو il y a une histoire qui est derrière ça. parce qu'il y avait beaucoup. ومن بعد ابري دونك هذه سيتي مون ايدي. من بعد فينالمون خرج هذا الفيلم، هذا روبورتاج اللي رايح نوريه لكم عليه كيفاش كاين جو هاد لي زالمون هادو اللي راهم يحوسوا على باباهم، كيفاش كومون واش ليستوار اللي كانت ديريير سا. سيتي في لي زاني هادوك لي فان دي زاني 70 الديبي دي زاني 80 كانوا دي زالجيريان كانوا يروحوا يخدموا في لايرديا. سي دي جون، سي دي زالجيريان، سي دي سامبل اوفري، يروح عند لا مان دوفر، البيرو دو مان دوفر تمايا يا في ان اكور اونتر لاجيري لايرديا، يروح لا مان دوفر يبعثوه بور 2 3 4 جينيرالمون كانوا يروحوا بور 4 مي كي يروح بور 4 ما يعاودش يخدم 4 يعاود يولي ما يبقاش تما، نا با الدروا دو ريستي تمايا. سي ان كونترا، سي ان دار تو لاجيري مع الاخر، مع لا ار دي ا. ومن الوقت هذاك دونك صافي كي يا يو بوكو دالجيريان اللي خدموا تمايا و ايزون كوني دي زالمون، دون بعد ils avaient pas ils pouvaient pas rester تمايا، ils devaient rentrer l'Algérie، ils pouvaient pas rester. دونك بزاف منهم اللي سعوا ولادهم افيك دي فام الموند. ودروك هادو ولادهم هادو ils ont tous à peu près l'âge entre 28 ans 35 ans هكذا. ودوك منهم بزاف اللي راهم كي لحقوا الناج وين يوم يحوسوا على باباهم يا بار انترنت. وهذه دركوا اللي راني ليستوار هذه اللي راني راح نوريها لكم. سيتي جوستومون وحده كي 32 زون دونك وين باباها جاي من الجيري، ومن بعد ابري 4 ans ديفي كيتي الاخر. دونك فوالا، دونك انا نحكي لكم هذه ليستوار هذه اللي راني راح نوريها لكم. بون هنايا جي كومونس ليستوار هذه سيت اون فام اللي اسمها زينه. زينه هذه دونك الا بيبري 32 زون، يماها عايشه درك وحدها. الا كوني واحد الجزائري كان خدام على ليبوك في الجيري في ليبوك تاع لا ار دي ا، ومن بعد ابري 4 ans il devait quitter الاخر l'Allemagne de l'ex ار دي ا. ويماها كانت دونك هي كانت عندها عام في عمرها هاد الزينه هذه. il devait quitter تمايا باش يبقى تمايا. il devait normalement il devait يدير يديكلاري روحو بليك ما عندوش لا ناسيوناليتي، ولا يخلي لا ناسيوناليتي الجيري نتاعو. دونك الا خلا لا ناسيوناليتي الجيري نتاعو صافو دير ما يقدرش يعاود يولي لالجيري، سا سري امبوسيبل. و الور هي اللي تجي تروح لالجيري، مي ما هو ما حبش ما قدرش، قال لها سي با بوسيبل ما تقدرش تعيشي في الجيري، هو عايش في لا ريجيون تاع لي زوريس جو كروا. دونك سي با بوسيبل. وهاد المراه هذه قالت لك بلي سي كيلا توجور سوفير دو نو با، كانت توجور حاجه خصتها في حياتها. ديزي بلي كيل ايتي توجور على ريشيرش، كانت توجور تحوس. Elle avait déjà deux relations مع deux hommes différents. عندها زوج ولادها، كل واحد عنده باباه وحده. ودوك لا ديرنيير فوا هذه جا واحد طلب لها الزواج باش يتزوج معها ان تروازيام. ودوك الا ديسيدي افون كيل باس في المارياج هذا لازم تعرف باباها هذا. دونك elle pensait بلي لو فات كو هذوك لي ريلاسيون الاولين زوج الاولين ils n'ont pas fonctionné parce qu'elle n'a pas eu parce que ما عرفتش باباها، parce que le fait qu'elle n'a pas connu باباها elle a des problèmes disons psychiques qui ont influencé الحياة تاعها كامل. ودركا elle a décidé avant de connaître هذا avant de se marier تروح للجزائر باش تعرف تحوس على باباها. اي كنت كي رحت للجزائر قال لك سي
اون كاتاستروف مور اختها اون كاتاستروف مور اختها في هذيك لافونتور كيلا في دون ان بيي كيل نو كوني با وما تعرفش تهدر لا لونغ اتسيتيرا باش تلقى هذاك باباها هذاك. بون دروك نعطي لكم ندير لكم دوك ايكوتي دوك لا بروميير لو بروميير باساج اي جو ريفيان نعاود نزيد نكمل نوصل لكم لا تراديكسيون لانتربريتاسيون. Sina Oberländer kennt ihren algerischen Vater nur von Fotos. Die 32-Jährige leidet. Sie will ihren Vater nach mehr als 30 Jahren endlich wiedersehen. Ich weiß, in meinem Leben fehlt was und ich bin immer auf der Suche irgendwo immer. Als Sina ein Jahr alt war, musste ihr Vater zurück nach Algerien. Ihre Mutter stand plötzlich mit Sina allein da. An dem Tag, wo er nach Hause musste, hat meine Tochter laufen gelernt. Sinas Freund Daniel macht ihr einen Heiratsantrag, doch bevor sie vor den Altar tritt, will sie ihren Vater finden. Es ist halt wirklich wichtig, dass er halt am schönsten Tag im Leben mit teilnehmen kann. Damit Sina ihren Daniel heiraten kann, begibt sie sich mit ihrer Mutter auf eine gefährliche Reise nach Algerien. Sie haben Angst vor einer Entführung und treffen im Land von Sinas Vater auf eine völlig fremde Kultur. Die beiden Frauen erleben bei ihrer Suche eine Katastrophe nach der nächsten. Die Reise wird für Sina immer mehr zur Zerreißprobe. Diese ganze Unsicherheit, ob ich meinen Vater hier finden werde oder nicht, die frisst mich. Findet Sina ihren Vater? Stimmt er den Hochzeitsplänen seiner deutschen Tochter zu? Eine kleine Ranch in der ländlichen Umgebung von Leipzig. Hier lebt die 32-jährige Sina Oberländer mit ihrem Freund Daniel und ihren beiden Kindern Leon und Vanessa. Leon und Vanessa haben unterschiedliche Väter, denn bisher ist jede von Sinas Beziehungen in die Brüche gegangen. Die 32-jährige glaubt, es liegt daran. بون نكمل لكم الاخر ليستوار هذه. الو كيما قلت لكم دونك الا فولي تروح للجزائر من قبل ما تتزوج الخطره هذه باش تعرف باباها، باش ثاني تدوموندي له تطلب من باباها الى يقبل لها هذا الزواج هذا. تسمى هذاك السيد اللي راهو طلبها دركا لو تروازيام هذا اللي جا الخطره هذه اللي فولي حبت تدوموندي لباباها الى يقبل لها الزواج هذا. دونك هي راحوا تما لالجيري لا ريشيرش هذيك سيتي اون كاتاستروف ديال مور اختها. بون وهي عايشه افيك دو سي زونفون في واحد في دون لي زونفيرون تاع واحد لافيل يقولوا اسمها لايبتسيغ. ومن بعد درك بون لا بروشين باساج اللي راح يجي يوريو لكم كيفاش تسمى يماها. بون بلي كوم كوا نهار كانت صغيره هكذا يماها عاشت غير معاها صون باباها، وبلي كوم كوا كانوا طول طون هكذا كيكونوا كي كونتيزون دو لا نوستالجي هكذا يجبدوا لي فوتو يشوفوا لي فوتو هذو كيما كانوا عايشين اونصومبل مع باباهم هذاك. لا مير هذيك اللي ديزي بليك سيتي تيب كي تي تري افيكتيف و سي ان تيب très familière, mais il le sens de famille, chose qui manque un peu en Allemagne, qui manque même surtout beaucoup en Allemagne. Et que هذيك بنتو هذيك دونك قالت لك باللي qu'elle avait même certains temps des dépressions parce que quand elle خصها هذاك بابا بالك دي فوا elle a même des peurs عندها هكذا des dépressions كي تروح تشري تقضي تخرج لبرا لا souvent comme ça des خوف شغل ولا لها شغل خوف. هذاك لو مونك تاع بابا هذاك سيتي ولا رجع لها شغل خوف. Et voilà donc elle a voulu donc cette fois de toute façon تشوف بابا هذا وهذاك le fiancé تاع هذا الجديد donc il savait بلي هذا بابا هذا lui manque beaucoup. Et ce qu'il a fait, d'abord, la course des chevaux. Dans une fête, la course des chevaux, il lui a la surprise, c'est-à-dire il a invité la fête, il lui a fait une surprise que je vais vous raconter donc, dans le prochain passage. Voilà. ويما هذه قالت لك بلي كوم كوا هذوك لي 4 اللي عاشت معاها سي لي ميور 4 la meilleure période les meilleurs moments de sa vie et qu'elle ne les regrette jamais. بلي كوم كوا c'était le plus grand amour qu'elle a connu dans sa vie مع هذا السيد هذا الالجيريان هذا. ولا سويت نكملها لكم dans la prochaine vidéo.